آقا علیہ الصلوٰۃ والسلام، تیݙے تے میݙے سوہݨے محبوب، جیندی اڄ ولادت دی خاطر، جیندے میلاد پڑھݨ دی خاطر کٹھے تھئے۔ آپ سرکار نے حکم ݙتے، فرمایا کہ سارے میݙے پیارے صحابہ صفاں سدھیاں کرو، نماز پڑھدے ہیں۔ جے نماز پڑھی ڳئی، نماز پڑھیجݨ توں بعد حضور علیہ الصلوٰۃ والسلام نے، آپ سرکار نماز پڑھائی ہے۔ نماز پڑھا تے حضور فرمایا، علی یار، ایویں کر، اڄ تیݙے گھر اللہ تعالیٰ نے خوشی جو عطا کیتی ہے نا، اڄ میݙے رلے ڄل، اڄ میں خود تیݙے گھر ڄلداں۔ سبحان اللہ۔ میں اڄ اوں سوہݨے کوں میں ݙیہداں جیڑھا لال اللہ تعالیٰ تیݙے گھر تے عطا کیتے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرمیندے، جݙݨ حضور علیہ الصلوٰۃ والسلام نے ڳالھ کیتی ہے، حضور دے رلے، میں آکھیا حضور محبوب ٹھیک آہدے بیٹھے ہو، چلو۔ حضور اڳوں اڳوں تے میں پچھوں پچھوں۔ سبحان اللہ۔ حضرت علی فرمیندے، جݙݨ میݙے گھر دے وچ ونڄ پہنچے، حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے کہ علی، گھر دے وچ دستک ݙے تے اندروں کوئی کنڈی کھلے، اجازت ݙے، میں تیݙے گھر وینداں تے علی توں اتھائیں کھڑ ونڄ۔ سبحان اللہ۔ حضرت علی دے دل وچ آیا کہ اڄ سوہݨا محبوب ویندا پئے، تے میں تاں ونڄاں گھر دے حضور دی خدمت گزاری، چاہ بݨاواں، حضور کوں ٻلہاواں۔ تے حضور آہدن اتھائیں کھڑو۔ حضور میں اتھائیں کھڑاں، میں ڄلاں تہاݙی انتظام نہ کراں۔ سبحان اللہ۔ حضور فرمایا، علی، اللہ تعالیٰ نے تیݙے گھر دے وچ او لال عطا کیتے، جیندی خاطر عرش توں فرشتے مبارکاں ݙیوݨ آندے پئے۔ سبحان اللہ۔ اتھائیں کھڑ، میں اندر وینداں۔ جݙاں حضور علیہ الصلوٰۃ والسلام نے، آپ سرکار ایویں ونڄ تے دروازے تشریف فرما ہن، اندروں بی بی پاک نے فرمایا اپݨی ٻانھی کوں، ونڄ دروازہ کھول۔ جݙاں دروازہ کھولیا تے ونڄ آکھݨ لڳی کہ خیر ہے؟ او آکھے تہاݙے ابا حضور تشریف فرما ہن۔ فرمایا میݙے ابا حضور آ ڳئے نا، ہݨ ایویں کرو، جیڑھیاں تساں اے خوشی دیاں سہرے گیت ڳاندیاں ٻیٹھیاں ہاوے، تاں ہݨ اے درود دے نذرانے، ہݨ اے تساں بند چا کرو، ہݨ اے لال میکوں ݙیو، جلدی کرو، میݙے ابا حضور آ ڳئے، میں استقبال کراں، ٻال کوں چا تے کراں۔ سبحان اللہ۔ جݙݨ بی بی پاک نے حضور علیہ الصلوٰۃ والسلام آپ سرکار کوں ونڄ استقبال کیتونے، حضور علیہ الصلوٰۃ والسلام نے اپݨی لخت جگر تے سر تے ہتھ رکھ تے مبارک ݙتی ہے، اللہ تبارک و تعالیٰ تہاکوں لال ݙتے۔ فرمایا، ابا تہاکوں 9 لکھ مبارکاں۔ فرمایا، ابا میݙا لال بڑا سوہݨا ہے، ول ݙیکھو وی چا، تے کوں لعاب دہن دی بھکی وی لاؤ چا۔ سبحان اللہ۔ بی بی پاک نے چا تے ڳئے، حضور علیہ الصلوٰۃ والسلام کوں بسم اللہ پڑھ تے ݙتے نے۔ حضور بسم اللہ پڑھ تے جیڑھے ݙتے نے، تاں امام حسین علیہ الصلوٰۃ والسلام دے پیشانی تے بوسہ ݙتے نے تے آپ دے نیر واہندے۔ سبحان اللہ۔ بی بی نے فرمایا کہ سوہݨے ابا حضور، کہ نانے ݙوہترے کوں چمدن، خوشیاں دے اظہار ہوندن، تساں غم دے اظہار دے وچ ہیوے۔ فرمایا کہ میݙی دھی، تیکوں ہیں جا تک دید پئی پوندی ہے، میکوں اوں جا تک دید پئی پوندی ہے۔ اے او جوان آ ڳئے جیں کربلا دے وچ 72 کنباں کوں ہاوݨے تے میں نانے دے دین کوں رنگ لاوݨے۔ سبحان اللہ۔ جے حضور علیہ الصلوٰۃ والسلام دے ہتھ وچ پیش کیتے نے، تاں اڳلا منظر ول میں تہاکوں پیش کریساں۔ انہاں توں بعد اگر انہاں مہماناں دے ٹائم اے تاں ول انہاں ٹائم مس نہیں کریندا۔ سارے درود پڑھو، ول میں تہاکوں پوری سݨیساں۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔